بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 25 ربیع الاول، 12 اکتوبر، 27 اسوں دی تاریخ، خمیس دا ݙیہاڑا، ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ پوری دنیا دے وچ مسلمان ہن 2 ارب، یعنی 200 کروڑ۔ پوری دنیا دے وچ یہودی ہن 1 کروڑ 44 لکھ 900۔ ہݨ جیڑھے 200واں حصہ ہن مسلماناں دا، او 200 کروڑ مسلماناں کوں دھمکی ݙتی پیا کہ 25 لکھ غزہ دے رہائشی ہو جیڑھے، کہ جیݙے نکل سڳدو جان بچا کے نکل ونڄو، نہ تاں میں 24 گھنٹے دے اندر ایسی بمباری کریساں کہ اتھاں ہک وی فلسطینی زندہ کائنا رہسی۔ انہیں آکھیا جیڑھی بلا توں سٹ سڳدیں ساݙے اتے سٹ، اساں ویندے کݙاہیں کائنسے۔ میݙا بینگ اے مسلم اے عقیدہ ہے کہ جیڑھے اے ارض مقدسات ہن، انہیں دا مالک ہے اللہ۔ جے اللہ دے واسطے کعبہ معتبر ہا، پیارا ہا، ابرہہ دے ہاتھیں کوں ابابیلیں کنے کنکریاں سٹوا کریں ختم کروا ݙتا ہس، تے اسرائیل دے میزائل، جہاز، گولیاں اے وی کجھ نہیں کریندیاں۔ مسلمان نہیں مٹ سڳدا۔ اور اللہ تعالیٰ نے جیڑھی جاہ کوں سجدہ کروائے مسلمانیں کنے، اور جیڑھی جاہ توں اوندا پیارا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ہوں دے نال ملاقات واسطے ڳئے، او جاہ ہی اللہ تعالیٰ دے نزدیک عزیز ضرور ہوسی۔ میں تاں چھوٹا جیہاں واقعہ سݨوینداں، تساں سݨیا ہویا ہوسی۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد بابرکت کنے صرف 5 ݙینہہ پہلے دی ڳالھ ہے۔ حبشہ دا ہک عیسائی بادشاہ ہا، ابرہہ، جیڑھا ہک شہر صنعاء دے وچ اپݨا مرکزی گرجا بݨوائی کھڑا ہا۔ او عرب دے وچ حج دی جیڑھے ایونٹ ہے، اینکوں ݙیہدا ہا کہ لوگ ویندن، اتھاں عبادات کریندن، ہیں مطلب دے نال نال ولا تجارت ہی تھیندی ہے۔ اے حج the event ہے جیڑھا اتھاں ہی تھیوݨا چاہیدا ہے۔ صنعاء دے وچ ہی مرکزی کلیسا وچ لوگ آون، اپݨے اپݨے مذہب مطابق عبادت کرن، لیکن اے اجتماع جیڑھا ہے، اے اتھاں ہی تھیوݨا چاہیدا ہے۔ اے ڳالھیں جیڑھے ہن، اے مکہ آلیں تک پہنچن۔ متولیان مکہ جیڑھے ہن، انہیں انہیں ڳالھیں کوں سݨ کنے ایندے اتے رد عمل ایں ݙتے۔ ہک بندے کوں بھیجے نے، او صنعاء دے مرکزی کلیسا دے وچ ڳئے، اتھاں ونڄ کے پاخانہ کیتس۔ پاخانہ چا کے دیواریں کوں ملیس، یعنی بے حرمتی کیتی اس انہاں دے مرکزی کلیسے دی۔ اے خبر جیڑھے ابرہہ کوں ملی ہے، اوں اتھیں ٻیٹھیں ٻیٹھیں قسم چاتی ہے کہ میں خانہ کعبہ کوں تباہ برباد کر کے رہساں۔ چند ݙینہیں دے بعد اپݨے ایں منصوبے دے اتے عمل کرݨ واسطے ابرہہ نے لشکر کشی کیتی ہے کہ میں ویندا پیاں مکے کعبے کوں ڈھاوݨ۔ ہوں ویلے فوجیں دے کولوں گھوڑے تے ہوندے ہن۔ ابرہہ نے پہلا سسٹم کڈھیا کہ ایں ہاتھی ڳولے اور ہاتھی سوار جیڑھے ہن اپݨی فوج دے وچ شامل کیتے تاکہ لوگ دہشت زدہ تھیون۔ ہک سب کنے وݙا ہاتھی جیندا ناں مورخ محمود لکھدن، اوندے اتے ابرہہ آپ ٻیٹھے۔ ہݨ لشکر اندا پئے، لوگ واقعی ہاتھیاں کوں ݙیکھ کریں ہیبت زدہ ضرور تھین۔ جیڑھے ویلے مکہ پہنچن، پہلا حکم ابرہہ نے اے ݙتے کہ اتھاں لوگیں دے جیڑھے مویشی جانور ہن، انہاں کوں ضبط کر گھنو۔ لہذا ضبط کر گھدے ڳن۔ اوندے وچ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ݙاݙا حضرت عبدالمطلب دے اٹھ وی ہن، جیڑھے اوہی اوندے قبضے وچ آ ڳن۔ حضرت عبدالمطلب کوں جیڑھے ویلے پتہ لڳے، آپ ٹر پئن۔ ابرہہ ڄاݨدا ہا کہ اے قریش خاندان دا بندہ ہے، متولیان کعبہ دے وچوں وی ہے، لہذا انہیں نہ صرف مکہ دے وچ بلکہ ٻاہرلے لوگیں دے وچ وی کافی عزت ہے ایں خاندان دے بندیاں دی۔ ابرہہ نے عزت اور احترام نال پیش آوݨ دے بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ݙاݙا سئیں کنے پچھے کہ کیویں آئے ہو سئیں؟ ہݨ ابرہہ سوچیندا ٻیٹھا کہ متولیان کعبہ ہن، اے اندا پیا ہوسی کعبہ دے متعلق کوئی میکوں درخواست کرݨ کہ کعبے کوں نہ ڈھا، یہ نہ کر، وہ نہ کر۔ لیکن حضرت عبدالمطلب نے مخاطب تھی کے آکھیا کہ یار میݙے اٹھ ولا ݙے۔ ابرہہ جیڑھا ہے او پیا آہدے سئیں، میں تاں سمجھا کہ تساں متولیان کعبہ جیڑھے ہن انہاں لوگیں دے وچوں، تساں اندے ویو میکوں کعبہ دے متعلق کوئی ڳالھ کریسو، تساں آن کریں منگین تاں منگے اپݨے اٹھ ہن صرف۔ حضرت عبدالمطلب نے ایں موقع دے اتے ہک خوبصورت ڳالھ کیتی ہے کہ اٹھ ہن میݙے، انہاں دا مالک ہاں میں، لہذا میں پیاں تیں کنے اٹھ منگدا۔ کعبہ دا مالک ہے اللہ تبارک و تعالیٰ۔ کعبہ ڄاݨے، کعبے والا ڄاݨے تے توں ڄاݨ، میݙے میکوں اٹھ ولا ݙے۔ اوں بخوشی اٹھ جیڑھے ہن آپ کوں واپس کر ݙتن اور لشکر کوں کعبہ دی مسماری دا حکم ݙے ݙتس۔ جیڑھے ہاتھی محمود دے اتے ابرہہ آپ چڑھیا ہوندا ہا، اوں ہاتھی کوں جیڑھلے کعبہ بیت اللہ شریف دی طرف ٹریندے ہن، او ٻئے تھیندا ہا۔ اونکوں ایݙے ٹورے نے، او ٹر پئے، ایکوں ایݙے ٹورے نے، ٹر پئے، اونکوں پچھوں تے نیتے نے، او ٹر پئے۔ لیکن جیڑھے ویلے اڳوں تے موو تھیوݨ دا حکم ملدا، ابرہہ دا ہاتھی جیڑھا بھوئیں دے اتے ٻہہ تھیندا ہا۔ ابرہہ کوں کتھوں سمجھ آوݨی ہئی؟ نہیں ہئی سمجھ۔ لہذا اوں شودے کوں تنگ کر کے یا چھوڑ ݙتے نے، کہیں طرح وی لشکر کوں اڳوں تے ٹورݨ شروع کر ݙتے نے۔ ایں دوران اسمان دے اتوں ابابیل ہن۔ ابابیلیں کنے ترائے ترائے کنکریاں ہن، ہک ایں پنجے دے وچ، ہک ایں پنجے دے وچ، ہک چونچ دے وچ۔ روایت کریندن کہ ہر پتھری دے اتے مریجݨ والے بندے دا ناں لکھیا ہویا۔ او ابابیل اتوں اݙدے ہوئے کنکر چھوڑیندے ہن۔ او بندے دے اتے جو ایویں ڈھاندا ہے نا، ایویں پار ٹپیا ویندا ہا، جیڑھے جانور سواری دے اتے ٻیٹھا، اوندے ہی پار ٹپیا ویندا ہا۔ نہ صرف او جسم دے وچوں ٹپدے ہن، بلکہ جتھوں ٹپدے ہن، او جسم ایویں بھسم تھیندا ویندا، جیویں کوئی زہریلی، ٹاکسک یا کیمیائی چیز ٹپی ہوئے، پورا جسم ڳل ویندا ہا۔ جیڑھے ویلے اچانک اللہ تعالیٰ دی طرفوں اے سنگ باری تھئی، یقیناً او نہ ابابیل ہن، نہ او کنکر ہن، او کوئی ٻی مخلوق ہئی، اللہ تعالیٰ دی نصرت ہئی۔ ابرہہ دی فوج دے وچ بھگدڑ مچ ڳئی ہے اور انہیں پچھوں تے ولݨ دا ارادہ کر گھدے اور انہیں کوں مجبوراً پچھوں دے اتے ولݨا پئے ڳئے۔ ہک ݙوجھی روایت اے وی ہے کہ چیچک دی خطرناک وبا جیڑھی ہے، ݙو چار ݙینہہ پہلے اچانک شروع تھئی ہے اور اوندے ٻہوں سارے فوجی ایں وبا دے نال متاثر تھی ڳئے ہن۔ لہذا اے وی ہک وجہ مورخ لکھدن اوندا واپسی ونڄݨ دی۔ لہذا کعبہ اپݨی جاہ دے اتے قائم ہے، قائم رہسی۔ ایندا محافظ ہے جیڑھا، او خود آپ اللہ ہے، اور جیڑھی چیز دا محافظ اللہ ہووے، اوکوں کوئی نہیں ڈھا سڳدا، کوئی نہیں ونڄا سڳدا۔ کل فیس بک تے میرا ہک دوست لکھی پیا کہ رل مل کے آکھو اسرائیل مردہ باد۔ میں اونکوں کمنٹ کیتے، میں کہ یار اساں اتھاں ٻیٹھے ہوئے ہیں، خدمت کر سڳدوں، میں توں کم دی ڳالھ ݙساں جے توں کر سڳیں تاں۔ او ڳالھ اے ہے کہ اسرائیل دے جیڑھے جیڑھے پروڈکٹس ہن، جیڑھے جیڑھے آئٹم تساں گھندو، ݙو تے جڳ مشہور آئٹم ہن، ہک کوکا کولا، ہک پیپسی۔ انہیں کوں جیڑھے ویلے اساں پیندوں مل گھن کے، انہیں دی ہر بوتل دے اتے جیڑھا منافع ہے، او اسرائیل کوں گھر ٻیٹھے ہوئے مل ویندے۔ اور انہائیں پیسے دے ولا بم بݨدن، انہائیں پیسے دے نال اسلحہ بݨ کے ساݙے مسلمان بھراویں دے اتے وسایا ویندے۔ توں اگر فلسطینیاں دی حمایت کر سڳدیں، اسرائیل دی مخالفت کر سڳدیں، اے مندے کڈھݨ نال کجھ نہیں بݨدا۔ توں اڄ کنے تہیہ کر گھن، توں انہاں the product Coca Cola اور پیپسی نہ پیسیں۔ ٻئے وی کوئی پروڈکٹ تیݙے ذہن وچ ہوون، انہاں دی خریداری اڄ کنوں اپݨے اتے حرام قرار ݙے ݙے۔ اے ہک تیݙی مسلماناں دی خدمت ہوسی۔ کیونکہ ہݨ ناں میݙے ذہن دے وچ کائنی، ہک عالمی شہرت یافتہ کھلاڑی ہے۔ او پریس کانفرنس کریندا پیا ہا۔ پریس کانفرنس دے دوران اوندے سامݨے کوکا کولا دا ٹن پیک لاتھا۔ اوں کھلاڑی نے اپݨے اڳوں او بوتل چا گھنݨ دا حکم ݙتے کہ میری میز دے اتے کوکا کولا دی بوتل نہ رکھو۔ ݙوجھے جیڑھے میڈیا دے وچ اسرائیلی حکومت دی دھاڑ دھاڑ ہئی۔ کوکا کولا کمپنی دا مالک ہا جیڑھا، او مردا ہا۔ اوں آکھیا، یار، اے کیا کیتے وے؟ ساݙی بوتل کوں جیڑھے ویلے حقارت نال، نفرت نال اپݨے سامݨے کنوں چوا کے ٻی پاسے رکھی وے، ساݙی تاں سیل چوں تاک ونڄ ڈٹھی ہے۔ اور ہݨ پئے مریندن کوڑ، ہمدردیاں حاصل کرݨ واسطے۔ فلسطینی جیڑھے ہن، یہودیاں دے ٻالیں کوں چا ویندن، انہاں دیاں گردناں کپیندے پئن۔ امریکی صدر جو بائیڈن آکھے، تھوڑی دیر دے بعد ترجمان ہے، اوں تردید کر ݙتی ہے۔ اوں آکھے کہیں ݙسائے صدر جو بائیڈن کوں، ایسے کوئی شواہد ساکوں کائنی ملے، انہیں اوہا سݨی ہوئی ڳالھ کیتی ہے، یعنی کہ اے ڳالھ حقیقت ہے یا نہیں، ایں بحث اساں نہیں سپوندے، یعنی تردید تھی ڳئی نا۔ ایویں اسرائیل ٻیاں کجھ ڳالھیں کیتیاں جیڑھیاں دنیا دے اڳوں ثابت نہیں کر سڳدا۔ شرمندگی تاں اونکوں ملݨ پئے ڳئی ہے۔ اپݨی ڳالھ کریندے، اوہا ڳالھ ثابت نہیں تھیندی، لجی تھیندے۔ لیکن فلسطینی آکھیے کہ اساں سرنگیں دے وچ تیݙے واسطے اتنی مال رکھی کھڑوں نا، جیڑھے لوگ روئے زمین دے اتے ہن، توں انہیں کوں بمباری کر کے مروا ݙے۔ اساں اتنی عرصہ تیݙے نال لڑ سڳدوں، تیݙی سوچ ہی کائنی۔ اللہ تبارک و تعالیٰ میرے مسلمان بھراں کوں فتح و نصرت ݙیوے۔ اے ویڈیو پسند آئی، اینکوں لائک کرو چا، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کرو چا۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں ہک ٻی ویڈیو دے نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔